بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أحبتي في الله، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا، وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم طهر قلوبنا من النفاق، وأعمالنا من الرياء، وألسنتنا من الكذب، وأعيننا من الخيانة، إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم آمين. أحبتي في الله، وهند در ربي قد قالني هاجو ربي هالا أما إرتي والهردفاج الرخوان نومجي سدوبة إيه لا فنتي إساتين ربي نومجيس ربي نولافس osoo rabbi laaffisuu baattee gartee duuba nuuf gartee duuba hin laaffattu jechu. Duuba rabbi subhaanahu wa ta'aalaa ni'imaa rabbi namaa godh, namni rabbiin akka isarra tursiisu barbaade rabbii isaatii galata haa galchuu duuba waan rabbi isaa godhe keessatti. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. يا رب العزة والجلال. وان إسني قول الرت يوخا نقلته فتنتاتا إسني فين دبلج يا رب سبحانه وتعالى. ورقرتي نعما أنني تكو في قدو تملتو في تملني هند خيست ربي فيتي قلت قلتشي ربي اتدبلوف اتدبلف ربي سبحانه وتعالى نواتايس وبليين آخرة. وعليكم السلام ورحمة الله وبركاته. هند خيسنيه ديرا لا خيسن تكا قدا خيسن بقى ربي قيا الرا قيا جمعتها خنا ربي قرتي دوبا قيا خيري خنان قيا خنان قرتي دوبا ربي نو لافسي ربي ولن ديفة وبليين آخرة. دوب ربي سبحانه وتعالى قيان كن نبرا قيا جمعتاتي سنبرا الكنسبتي تهم لا نتبرا قيا جمعتاتي قيا خنا خيس دوب ساعات كاجر إن شاء الله تعالى. سآقرتي ربي دوائي نمن إسلاما خدتي ربي نساك بلوجرا ور دوب دوائي ساني ربي ساعة سنر في ديفي خدا إساني ربي كيبليف ربي قدان نهتاي سوبليين آخرا. نعم. وعليكم السلام ورحمة الله وبركاته. هندي خيسنو ما شاء الله بك جرتني ربي قدان سنبرها هاجراتو ربي إسني ولين هاته يا دا مراد خيس ربي سني هاقوتو وان سني جبات هند ربي سني هالافسو وان سني الرافقات هند ربي سني هاديهيسو. ربي سبحانه وتعالى الرب خيني الرب قرتي ربي انفارس ربي نها قدو قلبي تيني ربي يادت ربي نها قدو قلبي تيني ربي صدات ربي نها تاسسو الرب خيني قرتي دوبا. اللهم إنا نسألك لسانا ذاكرا وقلبا خاشعا وبدنا على البلاء صابرا. ربي سبحانه وتعالى الرب خنيا الرب قرتي دوبا ربي دبتو ربي يادتو ربي نهاتاي سوبلين اخرا امين جاء دوبا بكجرتني. إيه ور الربني إساني ربي إساني ذكر ربي قدان نهاتاسس ور الربني إساني قرآن ربي كرو ربي نهاتاسس ور الربني إساني ربي فارسو ربي نهاتاسس ور قرتي الربني إساني لقادبتو ربي قدان نهاتاسس بلين آخرة. اللهم آمين يا رب. إيه ورين قر إساني خيري مليهمان لقين ور قرتي قر إساني والرب جالتو جاكسو رب قدان واتاسسو. إيه ور أر قر إساني تنقرتي دوبا سربا لقيفتو متوبلين آخرة ور الرب إسانيتين همتو لقيفتو متي ور أرقرتي قر إسانيتين. نعم همتو لقيفتو متي أبلينك يا قرآن ربي شكس ربي نهتاز نعم ربي تقري ربي سيخني نعم ربي تقربني ربي سيخني نعم ربي تيجي ربي سيخني. نعم نعم ربي دوبا ربي نتندلن أبلينكي ور نعم ربي تربي تدول ربي قدان ننتاسسين دبليين آخرة. ور نعم ربي إساني خنن ربي إساني قرتي دوبا يادة ربي نها قردو. وإن تعدوا نعمة الله لا تحصوها وما بكم من نعمة فمن الله. والنية هركا قبد وبلي سخي وبلي تيتي يجروا الدنيا تنخيستي رب العالمين سيخن اندقتين هم نخيتين هم فن بكم سخيتين هم فن ربي سبحانه وتعالى سيمي جيسي كم الدقت وبلي سخي وردقت ربي نقولين قويا جمعتا خنا خيسة دوبا ساعتك كاجر جي رسول ربي عليه الصلاة والسلام وبليين آخرا سآنمني قرتي ربي لقوم سي ربي جل مسخم ربي جلبت من أمن إسلاماتك وديراها تو دبرتيها تأتو ربي إسا ربي دوا إسا كيبلو مليفن تانجي شكين قولين دوبا ربي دواي تيسي كيبلا حاجاتي ربي سيقوتا أمريتي هند ربي سيلافسا ربي سبحانه وتعالى أمريتي هند نها لافسا ربي نهاجاتي هند نها قوت وبلين آخرا لا. نعم إجا ربي سيخني إجا ربي سيخني دوبا همتون هنداوة همتون هنلالين أناني ربي خيتي إفرتين قدقتي ربي سرا فرأتو دندها دوبا ربي سرا فرأتو دندها وبلي سخية وبلي تيتية وان فكتون هنداوة والرب جبون داوة والرئي إساني خير داوة ربي قدنها تاسس والرئي إساني قرتيد ورب جالت داوة ربي قدنها تاسس وبلين آخر. اللهم أمين يا رب. أحبتي في الله رسول ربي عليه الصلاة والسلام ما من مسلم يدعو الله بدعوى جدوبة دعاء إلا فنبوت شكين قولين ستين إيريسو دعاء إلا فنبوتو نمو مفديها تو نما إسلاما تو كوخ ربي كدتي رسول ربي عليه الصلاة والسلام دعاء إسا خيستي ولا قرتي دوبا خنجر رجي دعاء إسا خيسا قرتي تو كفان خدلي ننجر دعاء إسا خيسا لما فا قرتي قطيعة رحم رحمة قرتي رحم إفي إفي الرامرون كخيسا نجر وهما لم شرطين تكفى مالي ديلي قرتي دوبا وني إني خدت وار مع سيامتي قرتي ديلي متي لما فا وني إني خدت واملي وان قرتي دوا في الرامرو متي رب سبحانه وتعالى وسده الراواتك إسا خنو مليه تاني جدوب الله أكبر تكاو دعاء إسا ربك إبلوف تكاو ربي قرتي بلا أزديمت ربي الرادي بسو سدف ربي يا آخرتي إسا ألقاو جي قرتي دوبا دوبا وني ربي خين يخد النوبليين آخرانا واسدين وراركة ربي نهاكل وامين جيدوبا إيه واسدين وراركة ربي دعائي ساني أمو مك بلف ربي نواتا استاكجي لما فا بلا أزدمت تأتي فران أجر ركو cinqii balaa as deemtu ta'ati firraan garre rabbiin sirraa deebisa sababaa maaliitiin sababaa ati rabbii kee kadhattuutiin obboleessa kiyya obboleettii tiyya duuba rabbiin balaa hunda rabbiin irraa haa deebisu aamiin naajii obboleessa kiyya duuba rabbiin hamtuu hunda rabbiin irraa haa deebisu sharri hunda rabbiin irraa haa deebisu waan nuti ijaan agarre tanutti as deemtu hamturra balarra fitinaarra ربي قد نرى هذه بسدوب اللهم امين يا رب. سدفا وانجي رسول ربي عليه الصلاة والسلام ربي قياك يا ما إساء الكايو لجي قرتي دوبا ور قياك يا ما قرتي قلت قد أرقت ربي نها قل دوبا آمين ناجي وبلي سخي وبلي تيتي بارك الله فيك. دوبا بلي ينكي يا هندي خيسنو آمين جاء دوب ربي سبحانه وتعالى خيس بيخ خيس خيب بيخ وبلي سخي وبلي تيتي ربي إنك كجرت سيرك يا دخيب بيخ ركوتي بيخ إنكي تيب بيخ رب العالمين سبحانه وتعالى إنكي تقرتي تك وقد ربي سيها فردوب آمين جي حاجاتي هند ربي سيها فردوب ربي سبحانه وتعالى قرتي دوبا وان برباد وان خيري الدنيا آخرة أبا هند ربي سيها لافسو وان قرتي أدي هند وان خيري الدنيا آخرة سيك أبا قرتي ربي قرتي سبحانه وتعالى سيها مجي سوبلي سخي وبلي تيتي يدو إيه آمين جيدو أما قلبنا آمين جي قال ربكم ادعوني أستجب لكم نخرتنا إسني في نوال هركخي ألفرت آمين جيدوبا حاجاتي قرتيني بيتا ركوتيني بيتا يا دخيني بيتا ربي سبحانه وتعالى واني اتجبا تنجرو ربي سبحانه وتعالى واني ستجبا انجرو ستجبا ملي ربي اتجبا متي سيبد ملي ربي ابني سدرا قرتي دوبا إيه سجبا تملي خالق اتجبدو متي وبلي سخية وبلي تيتي يدوبا إيه هاجانتي ربني بيخا هاجاتي بيخا أبليتي يا دخي بيخا أبلي سخية ركوتي بيخا إنكاخي بيخا رب العالمين سبحانه وتعالى وان قرتي دوبا أتي برباد بيخا هاجاتي بيخا ربي سبحانه وتعالى هاجاتي ربي سيها قوتو أمريتي ربي سيها لافسو هاجاتي تيكو قدو ربي سيها قوتو ربي خير الدنيا آخرة ولسيها قبدو وعليكم السلام ورحمة الله وبركاته. إيه Na kadhadhu siifin kanna sin jee duuba waa takka hin shakkin. Wanni hundi isa bira jirti duuba. Wanni hundi gartee isa bira jirti Rabbal Aalamiina subhaanahu wa ta'ala. Warra Rabbi kadhatee Rabbi irraa argate Rabbi nu haa taasisu. Warra waliin taa'ee Rabbi isaanii kadhatee Rabbiin haajaa isaanii guuteef Rabbi nu haa taasisu. Obboleeyyan akhiraa, dhukkubsataa keenya Rabbi nu haa fayyisu. Eegartee duuba miidhamaa keenya Rabbi haa tumsuufi. Eegartee zollamamaa keenya Rabbi haa tumsuufi. Hidhamaa keenya Rabbi hidhaa nu haa baasu. Dhukkubsataa keenya Rabbi nu haa fayyisu. Ilmaan keenya Rabbi nu haa qajeelchu. Haadha manaa Rabbi nu haa qajeelchu. Abbaa manaa Rabbi haa qajeelchu. Xiqqaa guddaa Rabbi haa tiisu. Diin isaa gubbarratti Rabbi haa tiisu. Dhiiroo, zamanni zamana gartee duuba addunyaan nama sobde. Warreen gartee obboleeyyan keenya akhiraa caalchisu Rabbiin guddaan nu haa taasisu duuba, obboleeyyan akhiraa. Warreen akhiraan isaan bira guddoo Rabbi nu haa taasisu, warra addunyaan isaan bira guddoo miti, obboleeyyan kiyya. Warra xiqqaa guddaan salaata Rabbii salaatu Rabbiin guddaan nu haa taasisu, obboleeyyan kiyya. Dubartiin xiqqoo guddoon te hijaaba uffattu Rabbi nu haa taasisu, obboleeyyan akhiraadha. Rabbitti haa deebinu. Gama Rabbi xiqqaa guddaan warra deebu Rabbi nu haa taasisu. Ifii ji'i na dhuge jee gartee dhadhaan. Ifii ji'i na dhugi jee gartee duuba. Ifii jennee haa qajeellu, haa tollu, haa bareennu, obboleeyyan kiyya, jiruu teenyaan nu bareeda. Warra jiruu isaanii Rabbi bareecheef Rabbi nu haa taasisu. Warra aakhiraan isaanii bareeddeef Rabbiin guddaan nu haa taasisu. Arra wanni nu yaachisu addunyaa. Obboleessa kiyya, addunyaa tana Rabbi harkaa qaba, Haaliqa harkaa qaba. Rabbi beeytaa ati dura. Addunyaa tana Rabbii qaba, aakhiraa Rabbii qaba subhaanahu wa ta'aalaa. Eeysa jirra du Rabbirra? Eeysa jirra ibaadaa Rabbirra? Eeysa jirra diin Rabbirra? Eeysa jirra salaatarra? Eeysa jirra ibaadarra? وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما. لا لا قبر ربي بكجرا بك نتجر. لا لا قبر ربي خرب قرآن ساخي سدبت سجدا. الذين يبيتون لربهم، warreen Rabbi isaaniitiif bulu je, dhiiraa dhalaadhaan, xiqqaa guddaadhaan, sujjadan wa qiyaama. Sirbaa bulanii miti, warra sirbaa buluu miti, obboleeyyan kiyya. Warra gartee duba sujjadan wa qiyaama, warreen gartee duba halkan Rabbiif sujuudaa bilu, Rabbiin ummata san nu haa taasisu. Aminaa ji, obboleeyyan kiyya. السابقون السابقون أولئك المقربون. قبروت ربي خاكسي نو هتايسو بليان كي قبروت ربي ويت ربي قرتا المنا ما رفو قرتا إسان رابة ويت المنا ما رفو إسان سجودا ويت المنا ما رفو قرتا دوبا إسان ركوع قول أني ربي إسان اتبو جيران دوبا. يا سبحان الله، ربي نونجيسنو بليان كيا. Waan barbaadan Rabbi irraa argatan duuba. Waan barbaadan hunda Rabbi irraa fudhatan subhaanahu wa ta'ala. كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون جي ربي سبحانه وتعالى. قرتي دوبا سورة الزاريات. ققاري قبروت ربي ويت ربي الرادبة كانوا قليلا من الليل ما يهجؤون واتكو جهل كنرا خرفا وبالأسحار ويتقرم سبيسا قرتي دوبا ويتعلمنا ما هندي الربا خيس جروسا يستغفرون. إسار ربي أرى ربك أفتا يا ربي ورأك سينو تائس مي آمين جي وبلي سخي مي ربي إنها في أتلين واتايس مي آمين جي قبروت ربي ختني برنو برا قبروت ربي الكن دابتني لال وبالأسحار هم يستغفرون دابتني أرى رب ربي قافت جرا. نعم. سورة آل عمران كيس ربي مالجي سبحانه وتعالى الذين يقولون ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار. أكنا قرتي دوبا أبو ورخنا ربي نها قلوا بلي ينكيا ما آمين جو بلي سخية آمين جو بلي تيتيا هريبة جرة ويتقبروا ربي أكتي قرتي ربي إساني قرتي أمني ربي إساني صداتا مال جتاجرا ربنا إننا آمنا يا ربي خيني آمني فاغفر لنا نوارارا ذنوبنا دليتين وقنا نتيسي عذاب النار. إبدا قرتي دوبا إبدا قرتي قرتي إبدا قرتي خيتر نتيسي جان قرتي دوبا. الصابرين والصادقين والمنفقين والمنفقين والمستغفرين بالأسحار. ورين ويتسوبي سنغرتي دوبا ويتغرتي حديث بخاري في مسلم رسول ربي جي عليه الصلاة والسلام يرو يرو تمي يرو صلاة سبي دراسة يبلي سخي يبلي تيتي ربنا لافسو ربي سي لافسو ربنا لافسو مي آمين جي إيه. ويت رسول ربي جي ينزل ربنا تبارك وتعالى كل ليلة إلى سماء الدنيا هنا يبقي ثلث الليل آخر لا لمي يقول من يدعوني فأستجيب له من يسألني فأعطيه من يستغفرني فأغفر له متفق عليه. لا لمي ربي كان يبو إن سقرت إسام ملي بو أجي قرت دوبا خيل منا ما تنفكان بو إنس إسام ملي قدنا إساتي ملي جبين إساتي ملي بو إنسا سم بو أغرتي غرسمي الدنيا تنتي إيه أكل منا ما تيمت بو إنسا إسام ملي خنمتكم بين إسام ملي إيه رسول ربي جي عليه الصلاة والسلام أكجرو خنت لقوم سناجتشو بو إنسا إسام ملو بو ربي سبحانه وتعالى قلت إنسا إسام ملي قلت ربي عرشي قبرتي أكملت جتشو ننجرت جتشو المنا ما تنفكات ليس كمثله شيء وهو السميع البصير. بو إنسا إسام ملي بو قلت إنسا إسام ملي قلت ربي خيل منا ما تقت فكان نقرتي دوبا ربي كان يبو إنسا إسام ملي بو إيقوي هل كان هنداو ملقا قبروت نساتين eenyu gartee kana kadhatu kaniin gartee isaa awwaadhu eenyu kana gaafatu kaniin isaa kannu eenyu ka araarama na gaafatu kaniin isaa araaramu kaja'u gartee duuba eessa jirraa kuusa nuti hundinuu arrafu jirra jechuu gartee gabroota rabbii ka dhaabbatu jiru yoo taate malee obboleessa kiyya salaata subii dura daqii sa'aa takka ol ka'iiti za'aa tana rabbi kadhadhu waan barbaaddu حاجات عند ربي سيف كان نكون ربي وانجو من يدعوني إن يخنا خدته فأستجيب له إساف خلينا وادو ومن يسألني إن ينقافة فأعطيه فأعطيه ننك النافي من يستغفرني فأغفر له إن أرار من نقافة خير أرار مف وان برباد دزعاتنا خير ربي التمن رب ليس خير خراج بابا ربي الروافرد ور خراج بابا ربي الروافرد ربي نو هقول بلي ينكي يقرتي دوبا إيه ربي نو أمين جيسو أمين ناجيمه إيه مال بربان ور كو غيسا ربي أكنو باسو بربان تنكي غيسا كربي نو باسو بربان ربي أكا إلمان نو خنو بربان خير ما بربان خير ما بربان دجار سقاري أكا ربي سي خنو بربان تفغفور برباد انت لصالح ربي أكسي خنو برباد إلمان برباد رزقي برباد فيا برباد ونقي برباد بلي سما برباد ربي سبحانه وتعالى خنو هل كان هنداو ربي إن يخنا خنتو خنين كنوف Eenyu ka gartee na gaafatu kaniin kennuuf, eenyu ka araarama na gaafatu gartee kan araaramuuf Rabbi jaa subhaanahu wa ta'ala. Warra halkan ka'ee Rabbi isaanii kadhatu Rabbi nu haa taasisu obboleeyyan kiyya. Warra Rabbi isaanii irraa fudhatu Rabbi nu haa taasisu. Haajaa teenya Rabbi nu haa guutu. Dhukkubsataa keenya nu haa caafiyu. Amwaata keenya Rabbi rahmata nu haa godhuuf. Amwaata keenya Rabbi rahmata nu haa godhu. Obboleeyyan keenya warreen addunyaa tanarraa nurraa deeman abbootirra, warreen gartee duuba abbootiin teenya addunyaarraa deeman Rabbiin keenya jannataan nu haa gammachiisu. Warreen haadha abbaan keessan addunyaarraa deeman Rabbiin jannataan isinii haa gammachiisu. Warreen haadha abbaarraa gartee addunyaa gubbaa isinii jiru Rabbi umrii isinii haa dheeressu. Ijoollee teenya Rabbi nu haa qacelchu. Rabbi dhukkubsataa keenya nu haa caafiyu. Rabbi miidhamaa keenya Rabbi haa dirmatuuf. Rabbiin subhaana wa ta'aalaa biyya teenya Rabbi nagaa nu haa buusu. Ka ilma namaatiif hin tolle, ka gartee biyyaaf hin tolle Rabbi nurraa haa qabu. Ka ammoo gartee biyya teenyaa tolu Rabbiin ummata keenyaa tolu ee Rabbiin nu haa fidu. Rabbi subhaana wa ta'aalaa ka gartee duuba hamtuu Rabbi nurraa haa qabu. Rabbiin hamtuu Rabbi nurraa haa deebisu. Balaa Rabbi nurraa haa deebisu. Sharrii Rabbi nurraa haa deebisu. Ee miidhaa Rabbi nurraa haa deebisu. Beela Rabbi nurraa haa deebisu. Ee gartee duuba dhabinsa Rabbi nurraa haa deebisu. Rabbi arkachuu, Rabbi gartee gammachuu, Rabbi gartee wal arkachuu, Rabbi gartee walin nuu haa qabu. Rabbi subhaana wa ta'aalaa bikka jirtanitti isin bira haa jiraatu obboleeyyan kiyya. Guyyaan kun guyyaa jum'ataati. Du'aayii arraan tana Rabbii keenya kadhanne Rabbiin keenya gartee duuba nuuf qulqulleessee na arkaa na dhagayaa Rabbi nurraan godhini. Haajaa teenya xiqqoo guddoo nuu guuti. Amrii teenya hunda yaa Rabbi nuu laaffisi. Haajaa teenya yaa Rabbi ati nuu dalage duuba. Warra Rabbiin haajaa isaanii dalageef Rabbi nu haa taasisu. Warra amrii isaanii hunda Rabbiin guuteef Rabbi nu haa taasisu. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل اللهم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته.